ہاں، السلام علیکم۔ ما سیاسی اور سماجی راہشون در بی بی بزنجو۔ ما زانیں کہ چاگرد ءِ تہا مئے نوجوان طبقہ بہ بی، آئی ءَ را کتابانی ارزشت معلوم بئیگ لوٹی۔ اور اے کتب میلہ ءِ واسطہ ما ہمے گوشاں کہ کتب میلہ گوادر ءِ توکا جو انعقاد بیتا، تو ایشی ءِ واسطہ مئے نوجوان طبقہ ءَ ما گندگا آیاں، ایشی توکا زالبول بھی بہ باں یا میل فیمیل ہرچی ما گندگا آیاں، باز زیادہ سرگرمی ءَ ما ایشانی گندگا آیاں۔ چیا کہ ما زانیں کہ یک کتاب دوستیں مردمے ہی ذہنی طور پر اے چیزا سمجھت کن، زانت کن کہ کتابانی گوں ہمگرنچ بئیگا یک شریں زندگی یے تو گزارینت کنے۔ ادروائز اگر کتاباں گوں دوستی نہ بی اور ما چارے کہ انی بے روزگار طبقہ، بے روزگار نوجواناں منفی سرگرمیانی توکا رونتے، اگر آئی توکا کتاب دوستی بی یا کتاب وانی، یا بازیں معلومات بیتے یا بازیں زانتکاری زان، تو ہا وتی مستقبل ءِ واسطہ شریں راہ، شریں، مطلب سمتے وتی واسطہ زیری اور کامیابی ءِ نیمگا ہمگرنچ بیتے۔